سلام۔ چون دوستان؟ ما رو امیتیں کہ ہر جا کہ ہستیت پیروز و سربلند بئیت۔ بہ کانال ولوگ ما وش آتگیت۔ یہ می اولین ولوگ در مورد پروژہ ہست کہ نیاز داری بہ یہ سری وسائل کہ آوانا شہ زاہدان تہیہ کنن۔ پس گوں ما ہمراہ بیت تا پایان پروژہ و ما را ہمراہی کنت۔ مروچی آتگین یک کمی خرید دارن شہ زاہدان پہ یک ویڈیوی، پہ یک نہ البتہ بازیں ویڈیوی۔ گوں ما ہمراہ بیت، یک یکی روان اشان انشاءاللہ خرید کنن شہ شہر زیبای زاہدان۔ قصہ کن۔ قصہ ہمیش انت کہ یاتگن زاہدان انشاءاللہ قادری خرید دارین و اولی خرید ہم شمش امیرالمؤمنین انت۔ کوچہ حافظ انشاءاللہ۔ گندے کہ بارین چی دستگیر بیت مروچی۔ چی کہ طول کشیدی میں خرید۔ البتہ میں ہمراہ نہ انت، ولی خب، ما دو نفری شودے شم برای آئین انشاءاللہ۔ انشاءاللہ۔ خب۔ خیابان امیرالمؤمنین دیگه، درسته؟ بله۔ خب، ماشین باید یک جای پارک کنن کہ بتوانن پیادگ بہ سمت کوچہ حافظ انشاءاللہ۔ کوچہ حافظ برم۔ خب، یہ مسیر کہ ما انتخاب کرتا، چہ یہ سمت ہے۔ خب، ادھر میں ماشین پارک۔ اولین چیزی کہ لازم ات حصیر ات۔ این اندازه موشه کارا یه خوبه. متوجه؟ هم تو دست دارنش، هم ابعاد یه چیزی که لازم داره. ممکن صاحب نہیں نا؟ ممکن صاحب نہیں، ممکن برین برگردین دوباره. گشتا صنم محبت کاسگ، محبت کاسگ، نو پرشتا صنم، ملنگا حقیقت گشتا صنم۔ بدل بوت دنیا نون عاشقی ءَ، منون مطلبی ءَ۔ شما ماشین دور پارک کنے یا نا؟ چون بو؟ انگت در حال حرکت بہ ماشین سر نہ با۔ چون ماشین دور پارک کنے؟ و آخر بہ ماشین رستن تقریباً۔ چون؟ خدا نیکی میں واللہ۔ جان دے۔ ماشین بریں، پیادہ بریں دوارہ۔ ماشین بریں بہترے۔ ہاں؟ بریں بہترے۔ نہ، اے نزدیک ہے، شی وسائل خرید نہ کرتا۔ خب بس بریں۔ بریں۔ ہاں، بریں۔ بیا، خدا ریات، بیا دیگه، بیا دیر وقت ہے۔ نه، شما حجم کار بیشتره. فقط اگر نه، اگر میشه سه چهار تا می‌گرفتیم. شما خوبه دیگه، شما تقریباً چهار دانه خوبن. جواب بدم. ولی یک دانه گرزه نگاه کنیم، خدا شما منطق داره. از این قندوناش هم هست. بیا دیگه. فقط این برداشت شده. جالبه که مثال ما مثلا اول ما دوباره تکرار کنه. چرا من فعلا در موقع مستند گیره. ما کماکان انقدر رین و ماشین سر نبوه. تو قصہ نہ کنے تو چیت گپتہ؟ اچھا، یہ حصیرے کہ نندن سر انشاءاللہ۔ آج دو سال نہ کہ شما دیست دیگه، سب کہ مسیر طولانی ہے، دیگه من نتوانم۔ کام کہ الحمدللہ دست نہ جنے، دست مشکل داری۔ دیگه باقی ہم کسی نہیں۔ دیگه مسیر طولانی، با دو سه گشت وقفه داشته باشی مسیر۔ خیر انشاءاللہ۔ خب، ایشان دیم۔ زحمت کشید۔ نه، نه، عزیز بابا۔ نه، نه، ایشان نه۔ کماکان ہنگت ادامه داری۔ ایشان دیگه من زورتی، دل سوت پایزم۔ ہاں، چطور بابا جان؟ ماشین نمیشه؟ گل میں۔ اے کار تی سرا۔ ماشین، ماشین آشکی ہے۔ تو مردم ماشین واسه پاچه کرے، آقای منولا۔ ہاں؟ واللہ من نزانت خدا۔ ہاں، گری پاچه کہ خراب بات۔ اللہ دا کسی نشے۔ واو، دی بار کی جانے کی۔ یا تے آ ماشین بند خدا پاچه کا۔ اچھا، بندہ۔ ہاں۔ چی رنگ بے حال ہے؟ امید است کہ دستے بند گنے۔ ہاں، انشاءاللہ۔ گڑا چیت گپتا؟ بس دیگه، کجا فعلا؟ ما کشا خدا ترس۔ مرچی خرید تسل کار کے حصیریں گپتہ، ای چی ہے نتی دستا؟ طب تصویری چی بلا تھا؟ طب چی؟ کالا پزشکی۔ کالا پزشکی۔ ہاں۔ شا خدا ترس رے۔ ہاں۔ کوش ہم گر دیکھ، یک سر موج۔ ملنگ۔ جان، ما وڑے انگت درگردیں، شب تو خرید خلاص نہ ہو۔ رفیق نہ آتا کہ مروچی کم کم دستانہ ہے۔ کم کے فشار آتا۔ کم کے چومی دن ہے۔ من بے وس چیے کنی؟ ما نو یک نفر نو لیستی ہے، ماشاءاللہ۔ کفن یو ہم گردن تمام ہے۔ مقدار ادویہ مدویہ من گوشت شما۔ کجام خیابان؟ چی سعدی، زاہدان، بلوچستان، ایران۔ دیگه ادویہ مدویہ گوشت کنه۔ خدا شما۔ فقط سری چای ور موستن که گڑا توا تاریک بی نتوانن۔ آقا، دیر بوت واقعا۔ یہ روچی که من گیندی، انش مارشی۔ نه۔ تو یک بار دیگه شی هدایت هدیت که دوستان هر موقع دید دستکش می دسته تو جا نکفت، خب یک روش به شما۔